ئەسسالامۇ ئەلەيكۇم. ھۆرمەتلىك شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلىرىم، ئەزىز مىللىتىم. ھەممىمىزنىڭكى خەۋىرى بولغاندەك، رىزۋانگۈل بەكرى سىڭلىمىز دۈشەنبە كۈنى گېرمانىيەدىن خىتايغا دېپورت قىلىنغان. خىتايغا دېپورت قىلىنىپ، 2 كۈن كېيىن، يەنى ئۈلۈشكۈن تۈركىيەگە ساق-سالامەت قايتۇرۇلۇپ ئەكېلىندى. بۇ بولسا ئاللاھنىڭ ئورۇنلاشتۇرۇشى، ئاللاھنىڭ ياردىمى دېسەك بولىدۇ. ئەمدى بۇ رىزۋانگۈل بەكرى سىڭلىمىز تۈركىيەگە كەلگەندىن كېيىن، بىز مىللىتىمىز مەيۈسلەنمىسۇن، مىللىتىمىز ئۈمىدسىزلەنمىسۇن، مىللىتىمىز خىتاي ھەرقانداق بىر يەردىكى ئۇيغۇرنى قايتۇرۇپ ئەكېلەلەيدىكەن، ئۇنىڭغا كۈچى يېتىدىكەن دېگەن بىر كۆز قاراش بىلەن بىر مەيۈسلەنمىسۇن، دەككە-دۈككىدە قالمىسۇن، بولۇپمۇ ياۋروپاغا يېڭى ئىلتىجا قىلغان قېرىنداشلىرىمىزنىڭكى بىر كۆڭلى ئارام تاپسۇن دەپ، بىز بۇنىڭ رىزۋانگۈل بەكرى خانىمنىڭكى ساق-سالامەت قايتقانلىقىنى قىسقىچە بىر ئۇچۇر بىلەن خەۋەرلەندۈردۇق. بۇ خەۋەردىن كېيىن ئەسلىدە بۇنىڭغا خۇرسەن بولىدىغان، بۇنىڭدىن مەمنۇن بولىدىغان، بۇنىڭغا شۈكۈر قىلىدىغان ئىنسانلار بولغاندەك، بۇنىڭدىن پىتنە تاپىدىغان، بۇنىڭغا يامان غەرەز بىلەن قارايدىغان، بۇ مەسىلىگە تۆھمەت، ئىغۋا ۋە ھەر خىل سۇيىقەستلەرنى بىللە ئېلىپ كېلىدىغان بىر قىسىم كۈچلەرمۇ ھەرىكەتكە ئۆتتى. بۇنى كۆردۇق ۋە تور دۇنياسىدا، ۋاتساپ گۇرۇپپىلىرىدا بۇ رىزۋانگۈل بەكرى خانىمنىڭكى خىتاينىڭ جاسۇسى ئىكەنلىكى ۋە بۇ رىزۋانگۈل بەكرىنىڭكى بۇرۇن ئىستانبۇلدا دوپپا دەپ رېستوران ئاچقانلىقى، خىتاي كونسۇلخانىسىنىڭكى دەۋەتلىرىگە، ئۇنىڭكى مېھمان چاقىرىش پائالىيەتلىرىگە قاتناشقانلىقى ۋە قاتتىق قوياق خىتايغا ئىشلىگەنلىكى تورلاردا تارقاپ يۈردى. ھەتتا نومۇس قىلمايدىغان بىر ئەبلەخنىڭكى، فېيسبۇكتا ئابدۇللا زەرەپشان ئىسىملىك بۇ ئەبلەخ ئىستىقلال تېلېۋىزىيەسىنىڭكى تور بەتتە بۇنىڭدىن 2-3 يىل بۇرۇن نەشر قىلىنغان بىر رەسىمنى خۇددى مۇشۇ رىزۋانگۈل بەكرىدەك ئىسمىنى چىقىرىپ، رىزۋانگۈل بەكرىدەك بۇنى ئوخشىتىپ، بۇ پىتنىنى، ئىغۋانى تېخىمۇ كەڭ كۆلەملىك ئۇيغۇر مىللىتىنىڭ ئىچىدە بۇ رىزۋانگۈل بەكرى خانىمنىڭكى ئابرۇيىنى، ئىززىتىنى يەر بىلەن يەكسان قىلىدىغان بىر سۇيىقەستكە ئۇرۇندى. بۇ ئابدۇللا زەرەپشان كىم زادى؟ بۇ خىتاينىڭ كونتروللۇقىدىمۇ بۇ تور بەتى؟ ياكى كىمگە خىزمەت قىلىۋاتىدۇ؟ ئويلاپ بېقىڭلار. يۇقىرىدىكى رىزۋانگۈل بەكرى خانىمنىڭكى رەسىمى، تۆۋەندىكى سابىر بۇغدا ۋە خىتاي كونسۇلخانىسىدىكى خىتاي كونسۇلىمۇ ياكى خىتاي كونسۇلخانىسىنىڭكى مەسئۇلىمۇ بىلمەيمەن، تونۇمايمەن. ئەمما سابىر بۇغدانى ھەممىڭلار تونۇيسىلەر. ۋە بۇ رەسىمدە سابىر بۇغدانىڭ يېنىدىكى بۇ ئايالنى رىزۋانگۈل بەكرى دەپ چىقىرىپ، توردا بۇ ئىستانبۇلدا دوپپا رېستوران دەپ بىر رېستوران ئاچقان. خىتاي بىلەن ئاندا ئالاقىسى بارتتى، خىتاينىڭ غالچىسى ئىدى، خىتاينىڭ جاسۇسى ئىدى، ئۇچى بۇچى دەپ بۇ رىزۋانگۈل بەكرى سىڭلىمىزنىڭكى ئىززەت ئابرۇيىغىمۇ دەخلى تەرۇز يەتكۈزدى. ئەلۋەتتە بۇ كەچۈرۈلىدىغان، ئەپۇ قىلىنىدىغان بىر سۇيىقەست ئەمەس. بۇ كىچىك بىر مەسىلە ئەمەس. چۈنكى مىللىتىمىزنىڭمۇ توغرا مەلۇمات ئېلىش ۋە توغرا ھەقىقەتنى بۇرمىلاپ، مىللىتىمىزنىڭمۇ زېھنىدە بىر خىل بىر گۇمان پەيدا قىلدى. مەن بۇ مەسىلىدە بۇ رىزۋانگۈل بەكرى سىڭلىمىزنىڭ ئازراق سۈرۈشتىسىنى قىلدىم. سۈرۈشتىسىنى قىلىش جەريانىدا رابىيە قادىر خانىم بىلەن تۇغقان بولغانلىقى ۋە رابىيە قادىر خانىمغا تېلېفون قىلىپ سورىغان ۋاقتىمدا رابىيە قادىر خانىممۇ بۇ رىزۋانگۈل بەكرى بىلەن تۇغقان بولغانلىقىنىڭ گۇۋاھلىقىنى بەردى. يەنى خىتاينىڭ جاسۇسى ياكى خائىن، مۇناپىق دېگەن ھېچقانداق بىر سۆز ئىبارە ئىشلەتمىدى. باشقىلاردىنمۇ سۈرۈشتە قىلدۇق. باشقىلارمۇ ياخشى ئايال، دىندار، ۋەتىنىگە، مىللىتىگە مەسئۇلىيەتچان، سەمىمىي بىر ئايال دەپ شۇ گۇۋاھلىقنى بەردى. ئەمدى قالغىنىنى ئەلۋەتتە ھەر ئىنساننىڭكى قەلبىنى، ئىمانىنى ئاللا ئۆزى بىلگۈچى. بىز رىزۋانگۈل بەكرىنىڭكى قىزى مۇيەسسەر ئوبۇل سىڭلىمىز ئالى توپچۇ ئىسىملىك گېرمانىيەدىكى مېنىڭ دوستۇم ئارقىلىق بۇ ئىشتىن مەن سەيشەنبە كۈنى خەۋەر تاپقان ۋاقتىمدا، مەن ئۆزۈمگىمۇ دېگەنتىم، بىر ئەۋۋەلكى ۋىدېيومدا دېگەندەك، ئەگەر مۇشۇ خىتايغا قايتۇرۇلغانلىقى راست بولسا، دەرھال بۇنى فېيسبۇكقا، تور دۇنياسىغا ئېلان قىلىۋەتسۇن. ئەگەر ئېلان قىلىنمىسا، بۇ رىزۋانگۈل بەكرىنى خىتاي يەپ كېتىشى مۇمكىن ياكى ئۇنىڭغا بىر سۇيىقەست ياكى بىر جازا، زۇلۇم قىلىشى مۇمكىن. بۇنىڭ ئالدىنى ئېلىشنىڭكى بىردىنبىر يولى بۇنى ئېلان قىلىۋېتىش، ئاشكارىلىۋېتىش دېگەن ئىدۇق. ۋە بۇ سۆزىمىزدىن بىر سائەت كېيىن مۇيەسسەر ئوبۇل سىڭلىمىز ئاپىسىنىڭكى كېسەل بولغانلىقىنى ۋە خىتايغا گېرمانىيەنىڭ دېپورت قىلىپ يولغا ساپ قويغانلىقىنى، ئاپىسىنىڭكى ھاياتىدىن ۋە ئۇنىڭكى سالامەتلىكىدىن ئەنسىرىگەنلىكىنى شۇ توغرۇلۇق ۋىدېئو بىلەن تارقاتتى. بىزمۇ تارقاتتۇق. بىزدىمۇ نەچچە ئون مىڭ ئادەم بۇنى كۆرۈپ، گايىلار دۇئا قىلدى، گايىلار ئىچىنى ئاغرىتتى، گايىلار قانداق بولدى دەپ سۈرۈشتە قىلدى. بىزمۇ بىزگە ئىشەنچلىك كىشىلەرگە خاتىرجەم بولۇڭلار، ئىنشائاللا، ئاللانىڭ ئىزنى بىلەن، ئاللا ياردەم قىلغۇچى دېدۇق. بىز ئالاقىگە ئۆتتۇق. قىزى ئارقىلىق رىزۋانگۈل بەكرىگە بىر كۈن كېيىن، چۈنكى تېلېفونى گېرمانىيەدىن دېپورت قىلىنغان ۋاقتىدا كىيىم-كېچەكلىرى، بىر قىسىم ماتېرىياللىرى، تېلېفونى چاماداندا بولغاچقا، ئۇ ئۆزىدىن بىر كۈن كېيىن كەلگەننىڭ گېپىنى ئاڭلىدىم. يا يۇتتۇرۇۋەتتىمۇ، يا يۇتۇپ كەتتىمۇ، تاپالماپتۇ. شۇنىڭ بىلەن بۇ يەردە رىزۋانگۈل بەكرى خىتايلارغا ئۆزىنىڭ تۈرك ئىكەنلىكىنى، تۈركىيەلىك ئىكەنلىكىنى بىر ئېغىز ئۇيغۇرچە يا خىتايچە سۆزلىمەي، يالغۇزلا تۈركچە سۆزلەپتۇ. ئۆزىنىڭكى ھەم تۈرك گراژدانلىقى بار. تۈركىيە گراژدىنى بوپكەن، بۇنىڭدىن 2-3 يىل بۇرۇن تۈرك گراژدىنى بوپكەن. بۇ سەۋەب بىلەن خىتاينىڭ كۆزىنى ئاللا تائالا ۋە ئۇنىڭ ئىدراكىنى، ئەقلىنى ئاللا تائالا توساپ، بۇ رىزۋانگۈل بەكرىنى نېمىشقا بۇ يەرگە كەلدىڭىز دەپ سورىغاندا، مەن گېرمانىيەدىن تۈركىيەگە ماڭاتتىم. تۈركىيەگە مېڭىش، ئەرپىلاننى ئۇقۇشسام بەك قىممەت چىقتى ۋە بېيجىن ئارقىلىق مۇشۇنداق كەلسەم ئەرزان بېلەت بار دېگەچكە، شۇڭا بېيجىن ئارقىلىق تۈركىيەگە قايتىدىغان بولدۇم دېگەندىن كېيىن، ئۇلار رىزۋانگۈل بەكرىنى يولغا ساپ قويۇشقا مەجبۇر بولىدۇ. ۋە قىزىغا بىز دېدۇق، دۇبايغا ئەكەلسىڭىز، دۇبايدىن بىز ئۇ يەردىن قارشى ئېلىپ، ساق-سالامەت تۈركىيەگە ئەكېلىمىز دېدۇق. ۋە مۇشۇ شەكىلدە ئورۇنلاشتۇرۇش بىلەن، ئاللاھنىڭ ياردىمى، يەنە شۇنى دەيمەن، ھەممە ئىش ئاللاھنىڭ ئىلكىدە، ئاللاھنىڭ ياردىمى بىلەن بىز قىسقىچە سەۋەب قىلغۇچى، كېچە بېيجىڭدىن يولغا سېلىندى. ئاخشام، كېچە سائەت 11:30دە دۇبايدا بىزنىڭ قېرىنداشلىرىمىز، بۇرادەرلىرىمىز ساق-سالامەت ئايرودرومدىن ئېلىپ، بىز تۈركىيە ۋىزىسىنى ئالدۇق. تۈركىيە ۋىزىسىنى ئېلىپ، كېچە ئەرپىلان بىلەن سەھەر تۈركىيەگە ساق-سالامەت كەلدى. بۇنىڭدا ھېچقانداق بىر گۇمان قىلىدىغان ياكى ئارتۇق ئويلاپ كېتىدىغان، ئارتۇق بۇنىڭغا باشقا مەنەلەر چىقىرىدىغان بىر ھاجەت يوق. چۈنكى مەن بۇ ئىشنىڭ باشتىن ئاياققا مۇشۇ جەرياننىڭ ھەممىسىگە شاھىت. ئەمما يۇقىرىدا مەن دېگەندەك، ھېچقانداق بىر ئىنساننىڭ ئىمانىنى، قەلبىنى بىز بىلەلمەيمىز. ئۇنى ئاللا ئۆزى بىلگۈچى. ئەمما مېنىڭ مۇشۇ ئىشقا ئارىلىشىپ، مۇشۇ 4-5 كۈنلۈك جەرياندا مەن ھېچقانداق بىر غەلىتە، بىر گۇمانلىق ئىش ھېس قىلمىدىم. مۇيەسسەر ئوبۇل سىڭلىمىزنىڭكى فېيسبۇكتا تارقاتقان چاقىرىقى، ئۇنىڭ پەريادى فۇگان بىلەن، يىغا-زارى بىلەن ئاپىسى توغرۇلۇق ياردەم تەلەپ قىلغانلىقى ھەممىمىزنىڭ يۈرىكىدە ئەلبەتتە بىر مەسئۇلىيەتنى قوزغىدى دەپ قارايمەن. بىزمۇ مۇشۇ قېرىندىشىمىزنى قانداق قۇتۇلدۇرىمىز دېگەن مەسىلىدە ئۆزىگە ھەم مەسلىھەت بەردۇق ۋە قولىمىزدىن كېلىشىچە ھەمكارلاشتۇق. ئەمما بۇنىڭ ئارقىسىدىنلا بىر قىسىم كىشىلەر، خىتاي بەلكىم ئۆزىنىڭ بېجىرىكسىزلىكى، ئۆزىنىڭكى قابىلىيەتسىزلىكى ياكى ئەقىلسىزلىكى، گالۋاڭلىقىنى يوشۇرۇش ئۈچۈن بۇ تۆھمەتنى توقۇغان بولۇشى مۇمكىن ياكى بۇ پىتنە يا ئىغۋانى تارقاتقان بولۇشى مۇمكىن. ئەمما بۇنىڭغا ئۇيغۇرلارنىڭ ئارىلىشىشى، ئۇيغۇرلارنىڭكى بىلىپ بىلمەي ئارىلىشىپ قېلىشى، ئەلبەتتە، توغرا ئەمەس. مەن ئۆزىگە سورىغان ۋاقتىمدا، رىزۋانگۈل ئوبۇل سىڭلىمىزنىڭ بەرگەن جاۋابى يۇقىرىدا قىسقىچە شۇ شەكىلدە. قانداق بولاپ بۇ يەردىن قۇتۇلۇپ قالدىڭىز، رىزۋانگۈل سىڭلىم ياكى رىزۋانگۈل خانىم دېگەن ۋاقتىمدا ماڭا بەرگەن جاۋابى، يەنى ھېكمەتلىك، ئاللاھنىڭ ياردىمىنىڭ قانچىلىك كۈچلۈك بولغانلىقىنى، ئاللاھنىڭكى پۈتۈن ھىيلە-مىكىرلىرىنى تاشلاپ، ئۇنىڭ ئۈستىدە غەلىبە قىلالايدىغانلىقىغا بىزگە دېرەك بېرىدۇ. مانا. قايسىنى؟ قايسىنى؟ ھازىرقى دېگەن گېپىڭىزنى. شۇ قايسىنى؟ يا، شۇ ھازىر دېدىڭىزغۇ سىز، ئاللا تائالانىڭ ھېكمىتىنى. ھە، ھېكمىتىنى دەپ بېرەيمۇ مۇنداق؟ ئاللا تائالا ھېلىقى تازىلايدىغۇچ دەپ بىر ياڭاقنىڭ ئىچىدىن چىقىدىغان بىر نەرسە بارغۇ، تۈپتۈز. خوش، شۇنىڭغا ئوخشاش، ئاللا تائالا مانا ئىككى دەريانى، بىرسىدە تۇزلۇق، بىرسىدە تۇزسىز ئىككى سۇنى ئارىلاشتۇرۇۋەتمەي، ئاشۇنداق تۇرغان. بىرىنچى قۇدرىتى. ئىككىنچى قۇدرىتى، يۇنۇس ئەلەيھىسسالامنى ئاشۇ تىمساھتىنمۇ يوغان بىر ھېلىقى كىت بارغۇ، لەھەڭ. ھە، ھە. شۇ لەھەڭ يەپ كەتكەن، ئاغزىغا ئەكىرىپ كەتكەن. ئەمما ئاللا يېدۈرمەي ئۇنى ساقلاپ قالغان. ئۇ ئىچىدە دۇئا قىپتىكەن، ئەي ئاللايىم، گۇناھىمنى كەچۈر. دۇئا قىلىۋەرگەندىن كېيىن، يېدۈرمەي ئاشۇنى ساقلاپ تۇرغانىكەن. ئەي، يۈسۈپ ئەلەيھىسسالام پەسكە قۇدۇققا چۈشۈپ كېتىدۇ، قۇدۇق دېگەن سۇ بار ئۇنىڭ ئىچىدە. خوش. قۇدرىتى بىلەن كۆتۈرۈپ ئۈستىگە چىقارغاندىكىن تاشنىڭ تۈۋىگە ئولتۇرغۇزۇپ قويدى. ئۇ، ئۇنىڭ شۇنىڭ بىلەن ئاللا، تاشنىڭ تۈۋىگە ئولتۇرغۇزغاندىن كېيىن، ئۇ سۇغا چۆكۈپ كەتمەي، ئۆلۈپ قالمايدۇ. ئانىڭدىن كېيىن ئىبراھىم ئەلەيھىسسالامنى شۇ زاماننىڭ قەۋمىدە دۈشمەنلەر ئوتقا تاشلاڭلار، بۇ بۇتنى چېقىۋېتىپ قاپتۇ ئەمەسمۇ دېگەندىن كېيىن، ئۇنداق بولسا تاشلايلى دەپ، تونۇرغا ئوخشاش ئوت كۆرسىتىدۇ. ئاشۇنداقلا تاشلىۋېتىدۇ. تاشلىۋەتكەندىن كېيىن ئاللا ئوتقا بۇيرۇق چۈشۈرىدۇ. ئوت، ئىبراھىمنى كۆيدۈرمە دەيدۇ. دېگەندىكىن كۆيدۈرمەيدۇ. سالقىن بول دېگەندىكىن كۆيدۈرمەيدۇ. بۇ ئاللانىڭ قۇدرىتى بەك چىق. ئەنكى مەريەم ئانىمىزنى ھېلىقى ئاتىسىز تۇغۇلىدۇ. ھېلىقى بىر ئەيساچۇ. خوش. ئاتىسىز تۇغۇلغاندىن كېيىن نېمە ئىش قىلمىسام، مەن پاھىشە قىلمىسام، ھېچقانداق ئەر كىشىگە يېقىنلاشمىسا دېسە، مەن ئاللا بۇ، سېنى بىز تەقدىر قىلىپ ھېلىقى ئاتىسىز تۇغۇلغان، بىز ھەممىمىز ئادەم ئەلەيھىسسالام ئاتىسىز تۇغۇلغان ئەمەسمۇ؟ خوش، خوش. مۇنداق دېگەندىكىن مۇنداق پەزىلەتلەر بار بۇنىڭدا. بۇنى ھېكمەت قىلغان. سىزنىڭ قۇتۇلدۇرۇشىڭىزمۇ ئاللانىڭكى. خوش. مۇنداق قالدىم. نەچچە ئوگرام چىقتى بۇ. بىر مۇسۇلمان. شۇنىڭ ئۈچۈن شۇ دۇئا قىلىش. يىغلىماڭ، يىغلىماڭ. شۇنىڭ بىلەن بۇمۇ ھېكمەت. شۇ دۇئا قىلدىم، دۇئا قىلدىم. شۇنىڭ بىر كۈنى تۇيۇقسىزلا يولغا سالدى. شۇ مەن كەتتىم. شۇ مەن خەنزۇچە قىلمايلا تۈركچىگە قىلىپلا تۇرۇۋالسام. شۇنىڭ بىلەن كىزى ئاڭغىچە چانتام يۈتۈپ كەتتى. ۋاي جان دەپ يىغلىدىم. ۋاي چانتام يۈتۈپ كەتتى. مۇشۇ يۈتۈپ كەتسە قانداق قىلىمەن؟ نېمە ئىش قىلسىلەر؟ نەرسە ئالالمايسىلەر. نېمە چانتام مۇھىم تۇرسا، تېلېفونۇم بار تۇرسا. دېدىم، نومۇرۇم قانچە دېدى. ۋاي تۇرماس، ھېچ نەرسە مېنىڭ كۆڭلۈم كەلمىدى. خاتىرەم يوق دەپتىمەن دېدىم. قامشا بىرلەپ كەتكەنكەن. شۇنىڭ بىلەن شۇ ياتتىم، شۇنداق ياتىپ، دوختۇر ئەكېلەيمۇ دېدى. ياق، سېنىڭ دوختۇرۇڭ مېنى ياخشى داۋالىمايدۇ. دارى گۇمىن قىلىدىغان ئىشى بار دېدىم. شۇنىڭ خوش. رىزۋانگۈل، ئەمىسە، يەنى بۇ يەردە ئەمدى ئاۋازىڭىز ئۈزۈلۈپ كەتتى. يەنە بىر دەڭە، مەن بىر ئاڭلاپ باقاي. قايسىنى؟ قايسىنى؟ ھازىر دېگەن گېپىڭىزنى. شۇ قايسىنى؟ يا، شۇ ھازىر دېدىڭىز. دېمەك، رىزۋانگۈل بەكرى سىڭلىمىز ئۆزىنىڭ تۇتۇلۇش، قولغا ئۇ يەردە، بېيجىن ئايرودرومدا خىتاي ساقچىلىرى بىلەن بولغان جەرياننى بىزگە يەتكۈزۈپ بەردى. مېنىڭ قۇتۇلۇشۇم ئاللاھنىڭ ھېكمىتى بىلەن يۇنۇس ئەلەيھىسسالامنى، يۈسۈپ ئەلەيھىسسالامنى، ئىبراھىم ئەلەيھىسسالامنى ئوتتا، سۇدا، قانداق قۇتۇلدۇرغان بولسا، ئاللا تائالا مېنى شۇنداق قۇتۇلدۇردى، مەن ئاللاغا دۇئا قىلدىم، دېدى. ئەمدى بۇنى ئاللاغا ئىمانى بولمىغان ئىنسانلار بۇنى ئىدراك قىلالمايدۇ، بۇنى ئويلىيالمايدۇ ھەم چۈشىنەلمەيدۇ. چۈنكى ئاللانىڭ ھېكمىتى نەدە، قاچان، قانداق كېلىدۇ، ئۇنى بىز بىلمەيمىز. ئاللا تائالا مەن بۇنىڭغا 100% ئىمان ئېيتايلىق ھەم ئىشىنەيلىك. بۇ رىزۋانگۈل بەكرى سىڭلىمىزنى خىتاينىڭ كۆزىگە بىر پەردە، ئەقلىگە بىر توسالغۇ بىلەن ئاللا تائالا مۇشۇ سىڭلىمىزنى ئوتنىڭ ئىچىدىن قۇتۇلدۇردى. گاھىلا ئەجدىھانىڭ ئاغزىدىن قانداق چىقىپ كەتتى؟ بۇ چاتاق بولمىسا، خائىن بولمىسا قويمايتتى. بۇ خىتاينىڭ ئادىمى بولمىسا، خىتاي ئۇنداق قىلمايتتى. خىتاي ئويۇن ئويناپ، ئۇيغۇرنىڭكى ئابرۇيىنى خەلقئارادا تۆكۈش ئۈچۈن مانداق سۇيىقەست قىلدى. ھەممە ئادەم ئۆزىنىڭكى ئەخلاقىي خاراكتېرى، ئۆزىنىڭ نىيەتلىرىگە يارىشا بىر بۇنىڭغا ئىزاھات، بىر چۈشەنچە بېرىۋاتىدۇ. مەن ئەمما شۇنى دەيمەن، بۇ ئاللاھنىڭ ياردىمى. ئاللاھنىڭ ياردىمىدىن ھېچقاچان ئۈمىد ئۈزمەيمىز. ئەمما بىزنىڭ ۋەتىنىمىزنىڭ مەسىلىسىمۇ، مەن يەنە شۇنى دەي، شۇ يەرگە باغلايمەن بۇ مەسىلىنى. شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقىمۇ مۇشۇنداق ئاسان بولىدۇ. خۇدايىم بۇيرۇسا كۆرىسىلەر بۇنى، ئۆلمىسەك. گاھىلارنىڭ دېگىنىدەك 10 يىل، 20 يىل، 50 يىللىق ئىستراتېگىيە ھەممىسى قۇرۇق گەپ، بۇلارغا ئىشەنمەڭلار. بىر نەچچە يىل، بىر نەچچە يىل، خۇدايىم بۇيرۇسا، بىر نەچچە يىل ئىچىدە خىتاينىڭ بېشىغا چوڭ بىر مۇسىبەت، ئاپەت كېلىدۇ. خىتاي كومپارتىيىسى ئۆزىنىڭ ئىچىدىن ۋەيران بولىدۇ. ئۆزىنىڭ ئادىمىنى ئۆزى يېگۈدەك بولىدۇ. قاچا-قاچا بولىدۇ. ئۇ ۋەتەنگە ھازىر ئېقىپ خىتاينىڭكى دىكتاتور، كوممۇنىست، فاشىست ھاكىمىيىتى بىلەن، ئۇنىڭ زوراۋانلىقى بىلەن، ئۇنىڭ ئىقتىسادىي ياردىمى بىلەن ۋەتەنگە ئېقىپ كەلگەن خىتايلار زەنجىر بىلەن باغلىساق تۇرالمايدۇ، خۇدايىم بۇيرۇسا. زەنجىر بىلەن باغلىساق تۇرالمايدۇ، ھەممىسى قاچىدۇ. شۇنىڭ ئۈچۈن رىزۋانگۈل بەكرى ئارقىلىق ئۇيغۇرنى ئۈمىدسىزلەندۈرىمەن، ئۇيغۇرنى مەيۈسلەندۈرىمەن، ئۇيغۇرنىڭ ھەر قانداق بىر يەردە، يەر شارىدا مەن ئۇلىنى دەككە-دۈككىدە قويىمەن دېگەنلەرنىڭ پۈتۈن بۇ سۇيىقەستلىرى يەر بىلەن يەكسان بولدى. خىتاينى بەك چوڭ بىلىپ كەتكەنلەر، خىتاينى دۇنيانىڭكى ئامېرىكا بىلەن رىقابەت قىلىپ، ئامېرىكادىن جاھانگارلىقنى، لىدېرلىكنى، سۇپەر كۈچلۈكنى تارتىپ ئالىدۇ، خىتاي دۇنيادا كەلگۈسىدە دۇنيانى سورايدۇ دېگەنلەرگە خىتايدىن چوڭ، ھەممىسىدىن چوڭ ئاللاھ بارلىقىنى ئاللا تائالا بىر قېتىم يەنە ھەممىمىزگە ئەسلىتىپ قويدى. ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن. شۇنىڭ ئۈچۈن ما رىزۋانگۈل بەكرى مەسىلىسىدە مەن مۇشۇنى شۇنچىلىك ئىزاھات بېرىمەن. ئەسلىدە بۇنى ئىزاھات بېرىشىمگە ھاجەت يوقتى، يەنە يۇقىرىدا دېگەندەك، ئەمما بۇ يەردە ئۇيغۇرغا ئاللاھنىڭ ياردىمى كەلگەن ۋاقتىدا قانداق ئىشىكلەرنىڭ ئېچىلىپ كەتكەنلىكىنى، زەنجىرلىرىنىڭ قانداق بوشلاپ كەتكەنلىكىنى، قانداق تۇتۇۋالسا تۇرالماي، تۇتالماي ئۇچۇپ قايتىپ كەلگەنلىكىنى، ئاللا تائالا خىتاينى رەسۋا قىلىمەن دېسە، كىچىك بىر مەسىلىدىمۇ بۇنىڭكى قانچىلىك قالاق، ئەقىلسىز، گالۋاڭ ۋە بېجىرىمسىز بولغانلىقىنىمۇ بىزگە ئاللا تائالا كۆرسىتىپ قويدى. بۇ ئاللانىڭ بېشارىتى. بۇنىڭغا بىز ئەلھەمدۇلىللا دەيمىز. ئىشىنىڭلار، ئۈمىدىڭلارنى يوقىتىپ قويماڭلار. ئۈمىدسىزلىك شەيتاندىن. ئۈمىدسىزلىك شەيتاندىن. مەن ئىنشائاللا شۇنىڭغا ئىمان ئېيتتىمكى، ئاللا بىز بىلەن. ئاللا بىز بىلەن بولسا، پۈتۈن دۇنيا، خىتاي تۈرگۈل، 1.5 مىليار ئەمەس، 150 مىليار بولۇپ كەتسىمۇ، بىزنىڭ قارشىمىزدا بولسا، بىز غەلىبە قىلىمىز. ئاللا بىز بىلەن بولمىسا، بىزگە ياردەم قىلىدىغان باشقا ھېچقانداق نەرسە يوق. سەۋەب دائىرىسىدە، ئەلۋەتتە، سەۋەبنى ئىزدىنىمىز. ئىنشائاللا، مېنىڭ ھازىرقى سۆزۈم مۇشۇنچىلىك. ئاللا بىزگە خىتاينىڭكى ھىيلە-مىكىرلىرىنى ئۆزىنىڭ رازى بولىدىغان، ئۇيغۇرغا نىجاتلىق ئەكېلىدىغان شەكىلدە ئوڭشاپ بەرسۇن، بىزگە رەت سەپ بەرسۇن. خۇددى خىتاي 2010-يىللاردا ۋەتەندە ئۇيغۇرلارنى قىرىپ، تېررورىست، بۇ رادىكال تېررورىست دېگەن قالپاق بىلەن ئۇيغۇرنى قىرىپ، دۇنياغا قاچا-قاچا بولغان ئۇيغۇرلار ئوتتۇرا ئاسىيادا شاڭخەي ئىتتىپاقى بىلەن قالپاق كىيدۈرۈلۈپ، سولىنىپ، تۇتۇلۇپ، خىتايغا قايتۇرۇلۇپ جازالانغان ئۇيغۇرلار شەرقىي جەنۇبىي ئاسىياغا قاچقان ئىدى، بىلىسىلەر. 2012-يىلى، 2011-12-يىلى ئوتتۇرا ئاسىياغا قاچالماي قالغان بىچارە ئۇيغۇرلىرىمىز خىتاينىڭ قەتلىئاملىرىدىن مالايزىيە، تايلاند، ئىندونېزىيە ئارقىلىق شەرقىي جەنۇبىي ئاسىياغا كەلگەن، كامبودژا، ۋيېتنام، ئىندونېزىيەغىچە. ئاللانىڭ ياردىمى بىلەن شۇ ۋاقىتتىمۇ بىز ئىندونېزىيە، مالايزىيە، تايلاند، فىلىپپىن، كامبودژا، شۇ يەرلەرگە بېرىپ ئۇيغۇرلارنى، يەنە دەيمەن، ئاللانىڭ ياردىمى بىلەن ساق-سالامەت تۈركىيەگە ئەكەلگەن. ئۇ كەلگەن ئۇيغۇرلارنىڭكى ھازىر 10 مىڭدىن ئارتۇق ئۇيغۇر سۈرىيەدە قولى قورال تۇتتى، مەشىق قىلدى. خىتايدىن قىساس ئالىدىغان بىر كۈچ شەكىللەندى. خىتاينىڭ ئەڭ ئەنسىرەيدىغان بىر كۈچىگە ئايلاندى. بۇ ھەممىسى ئاللانىڭ ھېكمىتى، ئاللانىڭ ياردىمى. ئاللا ھىيلە قىلغۇچىلارنىڭكى ئەڭ خەيرلىقى. ئاللا ھىيلە قىلغۇچىلارنىڭكى ئەڭ غەلىبە قىلغۇچىسى، ئەڭ ئۈستۈنى. بىز ئاللاغا ئىمان ئېيتايلۇق. ئاللاغا ئىشىنىلۇق. ئاللانىڭ ياردىمى بىزگە يېقىن. خۇدايىم بۇيرۇسا. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللا. سېيىت تۈمتۈرك.